السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے صحیح ہے؟ میں ہاں محمد سلمان، تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے ہو سلمان کلاچی ولاگ 8۔ اڄ تہاکوں مال دی معلومات ݙیندے پئے ہیں۔ میری ڳاں ہک ہے، اوندے جان دے اتے، جلد دے اتے چھوٹیاں چھوٹیاں روڑیاں ہن۔ او روڑیاں ہن، روڑیاں کیڑھی وجہ کولوں ہن؟ او انشاءاللہ تہاکوں اڳ تے ونڄ کے میں ݙکھینا۔ ڈاکٹر آیا کھڑے، اوندے کولوں معلومات گھندے ہیں، اوکوں وی چیک کرویندے ہیں، ݙکھین۔ تاں اوکوں میں کھلینا، گھن کے ڄلدا انہیں تے بھئی ایندی وجہ کیا ہے، کیا ہے بھئی اوکوں جلد دا کوئی مسئلہ تھی ڳئے یا کوئی ملیش ہے، کیا چکر ہے۔ تاں جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب۔ اے جیڑھی بلوار ہے، میں او وی تہاکوں ݙکھینا، اے کیوں ہے اور کیڑھی وجہ کولوں ہے۔ تاں ہٹ پرتے۔ ایکوں چیک کریسو۔ ہاں جی، فائنلی جناب تہاکوں ݙکھینی ہے جی، اے ہے پئی جسم دے اتے چھوٹے چھوٹے تراٹ ہن ٻہوں۔ ڳاں کمزور وی ٻہوں تھی ڳئی۔ اے چھوٹے چھوٹے ہن پئے۔ ایندی وجہ کیا ہے پتہ نہیں۔ مترن لڳ ڳئی ہے۔ ڄل تک پاݨی کوں پلاواں ݙے، آیا کھڑے ڈاکٹر، او وی ڈاکٹر کوں ݙکھینے۔ ابو ہریرہ توں ہٹ ونڄ وے۔ ہٹ ونڄ ببلا۔ ہیں؟ ہاں بھائی۔ شک تاں ایویں پوندے۔ ایویں ٹینکی بھرائی کائنا ہوندے۔ میں ڈاکٹر آکھیا اتھاں ڳاں کوں ٻدھ تے میں آندا پیاں، میں ڳاں کوں ٻدھ کے ڳاں میرے پچھوں آندی پئی تے ابو ہریرہ وی کٹھے۔ تاں انشاءاللہ ڈاکٹر آ ونڄے، ڈاکٹر توں بعد ایکوں چیک کروینے، چیک کروا کے جیڑھی صورت حال ہوسی انشاءاللہ تہاکوں ݙسیسوں۔ ݙیسوں وی سہی۔ باقی اللہ خیر کرے، جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا نا، او لازمی کریسو تساں، ایکوں ہر حال کریسو۔ ہاں، اے وی جو کرا کے نا، انشاءاللہ تہاکوں بعد ݙکھینے، جے ڈاکٹر آ ونڄے تاں اس کے بعد ݙکھینے۔ تاکہ میں ڈاکٹر دے مطابق ویڈیو نہ ہی بݨا سڳاں، کیونکہ او اے تھیسی جو میں ڳاں کوں جھلیساں، ویڈیو بݨاوݨ والا ہے بندہ کوئی کائنا۔ اگر مل ڳیا تاں بندہ پچھے بݨیسی، جا تاں مشکل ہی ہے۔